تیکوں کتنی واری آکھے کہ ایں ڳلی اچ نہ آیا کر۔ کیوں نہ آیا کراں ڳلی دے وچ؟ اتھاں اگر میری ماسی دا گھر ہے، میں اپݨی ماسی دے گھر ویندا پیاں۔ میکوں لڳدے تیکوں موت چاہی ودی ہے۔ ایہو ماسی دا گھر ہی تیکوں بھل ویسے۔ اے یار، کیوں توں میرے پچھوں لڳا ودیں؟ تیکوں کیا؟ ایݙے والا میری منگیتر دا گھر تاں ہے او، میں اپݨی منگیتر کنے ویندا پیاں۔ کیڑھی تیری منگیتر ہے اوئے؟ اوہی، او کیا ناں، شبانہ۔ شبانہ؟ شبانہ دا ناں نہیں گھنݨا۔ شبانہ دا ناں گھدو تاں میں تیری زبان کٹ ݙیساں۔ کیوں نہیں گھنݨا اوندا ناں؟ میری اوندے نال شادی تھیوݨ والی ہے۔ میرا پیو ہوندے گھر ڳیا ہویا ہے اساݙے ݙیہاڑے رکھݨ کیتے۔ اوئے، تیکوں آکھیم اوندی شادی صرف بلو بدمعاش نال تھیسے، بلو بدمعاش نال۔ ایویں بلو بدمعاش نال تھیسے؟ او میری منگیتر ہے، اوندی شادی میرے نال تھیسے۔ میکوں لڳدے تیکوں سمجھاوݨا پوسے۔ ٹھیک ہے بھئی، ٹھیک ہے، جو تیرا دل آوے کر گھنیں۔ میری شادی اوندے نال تھیوݨ والی ہے، ہاں۔ چلو، ول ݙیکھ گھنساں، اے شادی کیویں تھیندی ہے۔ اوئے، اگر شبانہ میری نہیں تھئی، تاں تھیوݨ میں کہیں دی نہ ݙیساں۔ تائیوں لایا اے پتن تے ڈیرا، ڈھولے ایݙوں آوݨے۔ او کݙاں آسی وے ڈھولا؟ آئے۔ او تائیوں لایا اے پتن تے ڈیرا، ڈھولے ایݙوں آوݨے۔ او ایݙوں آوݨے یا کیݙوں آوݨے، پر ڈھولے آوݨے۔ او تائیوں لایا اے پتن تے ڈیرا، ڈھولے ایݙوں آوݨے۔ جی ابا سائیں۔ او دھڑکا کڈھوا چھوڑی، میں ڈھولے کوں یاد کریندا پیاں، وچ برف دا گولا آ ڳیا۔ کیا ہی، خیر ہی وت؟ ابا سائیں۔ ہاں۔ او کیا ہی؟ شادی دا کیا کیتے وے؟ یار، میں اپݨے کیتے رشتہ ڳولیندا وداں، پر اڄاں کوئی چس آلی مئی ہتھیں نہیں آئی۔ اپݨے کیتے؟ او میری شادی دا۔ تیری شادی؟ ہاں تے۔ ڳئے نہ آوے۔ اوئے ہاں، اوئے ہاں، سچی۔ او وسائے دی دھی نال نا؟ ہاں، جواسی دے گھر۔ ہاں، ہاں، میں ڳیا ہاں۔ اچھا۔ ہاں، بس تیرے رشتے دی ڳالھ کر آیا میں۔ اچھا۔ ہاں، توں بس ہݨ شادی دی تیاری کر۔ میں تاں تیاری کیتی ودا، ہݨ تساں تیاریاں کرݨے شادی دیاں۔ کوئی جہیز شہیز میرا بݨاؤ ہا ابا سائیں۔ جہیز تیرا کیا مسئلہ؟ چھوہر ہیں، تیرا جہیز بݨاؤں؟ اوئے چھوری دا جہیز بݨیندا ہوندے، جہیز تاں اوہے ݙیسن۔ او تاں ݙیسن، آپاں تاں کجھ نہ کجھ بݨیسوں نا۔ آپاں کیا بݨاوݨے؟ تے کجھ اے بݨیا چݨیا پتر انہاں کوں ݙیندا پیا، ٻیا کیا ݙیوݨے؟ واہ بھئی واہ۔ ابا ہݨ کیا جاڑا رکھیا ہے شادی دا؟ بس پر ہر ݙینھ دی یارہیں کوں۔ ہیں؟ نہیں، نہیں، میرا مطلب ہے ہیں چندر دی یارہیں کوں۔ ہیں چندر دی یارہیں کوں؟ ہاں، ہیں چندر دی یارہیں کوں آپاں کریندے پئے تیری شادی۔ چند باقی تاں ہفتہ رہ ڳیا، ایندا مطلب ہے۔ ہاں، پتہ ہی نہ لڳسے، کیویں ڳیا ہفتہ۔ ݙیکھ، شرمیندا کیویں ہے؟ ابا، میکوں شرم آندی پئی ہے۔ ہائے، ٻڈھے نوں وی مردا ہے۔ اوئے، شرم آندی پئی، کوئی ڳالھ نہیں۔ او بچہ، جیڑھے شریف ٻال ہوندے نا، ایویں شرمیندے ہوندے نے، ہاں۔ ابا۔ جی۔ میرے ولیمے دے اتے نا، ہاں، ڈھڳ سامان پکاوݨا ہے۔ مرغی پکاوݨی ہے، ٻکرا پکاوݨا ہے، وݙے دا گوشت پکاوݨا ہے، مٹھے چاول پکاوݨے، لوݨے چاول پکاوݨے۔ بس کر، بس کر، بس کر۔ اوئے اوئے شاہدہ، جیڑھا کجھ میں تیری شادی کیتے سوچی ودا نا، او سݨ۔ ہاں۔ آپاں نا ایویں کمال کر ݙیسوں۔ اچھا۔ ہاں، چڑھے تے پھلیاں ونڈیسوں۔ او ابا، او تاں قل خوانی تے ونڈیندن۔ تے پتر، شادی وی قل خوانی ہوندی ہے۔ شادی توں پہلے بندہ آزاد ہوندے، شادی توں بعد بندے کوں موت آ ویندی ہے۔ اچھا ابا، تساں موت دا ذائقہ چکھے وے نا، ہݨ میکوں چکھݨ ݙیو۔ اوئے اوئے، چھوڑ پرے۔ اچھا چلو ٹھیک ہے، توں موت دا ذائقہ چکھ، اللہ تیری زندگی خوشیاں آنے۔ ویسے ہک ڳالھ ہے۔ جی۔ تیری شادی دے بعد میں ول اپݨی شادی کھڑکا گھناں۔ کیا واسطے ابا؟ بس کر ہݨ، ہݨ لوک کیا آکھیسن؟ پتر دی شادی تھی ڳئی، بھلا ہݨ پیو شادی کرݨا ودے۔ تے یار کوئی کم نہ کرے پیا ہݨ۔ یار ول کیا تھی ڳیا؟ تھیوݨ ݙے شادی توں میری۔ چلو تیری شادی تاں کریندے ہیں نا، ہاں۔ پر بعد وچ اپݨا وی سوچ گھندے ہیں۔ ہاں، پہلے میری تاں کرو تساں شادی ابا۔ تیری تھیندی پئی ہے شادی۔ میری شادی تھیندی پئی۔ اچھا، ایویں جو میں ذرا نا، ہاں، ایویں ٻاہروں دے نا، ہاں، سودا سودا گھن آواں، ہاں۔ ٹھیک ہے نا؟ بھلا پکاوݨا وی تے ہے، اپݨے گھر کیڑھی رن یا کن ہے، آپاں خود بݨاوݨی تے خود پکاوݨی تے خود کھاوݨی۔ بس ہݨ ہفتے دی تاں ڳالھ ہے ابا، ہݨ اپݨے گھر رن وی آویسے، ہاں، سارا کجھ او پکیسے۔ ساݙی نونہہ آویسے نا۔ ہاں۔ ول ونکو ونکی دے کھاݨے کھاسوں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ابا، کارڈ تاں چھپاؤں شادی دے، کارڈ سامان شامان تیرے ہفتہ تاں رہ ڳئے باقی۔ بھئی یار، کارڈ کیا واسطے چھپاؤں؟ مسیت اچ اعلان چا کرویسوں۔ او، فوتگی دا اعلان تھیندا رہندے مسیت اچ۔ اچھا چلو، چلو کارڈ کیا بݨے، اپݨے نائی ہے نا؟ ہاں۔ یو، کیڑھا نائی بھلا؟ کیڑھا نائی؟ اے، او ہک ودا نی چندرا۔ کیڑھا گیڑی نہیں؟ ہاں، ہاں۔ او اپݨے گھر ٻہوں کیسے ݙیسوں آپاں۔ نہیں، نہیں، ہوں کو او گھر ونڄ، گھر گھر ونڄ تے کانڈھا ݙے آسے۔ ہاں۔ چلو ٹھیک ہے ابا۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ میں سودا گھن آواں۔ ہاں، ہاں، توں سودا گھن۔ ہاں۔ ہاں، خیر۔ چندر دی 11 کوں میری شادی ہے، باقی ہفتہ رہ ڳئے۔ ہائے۔ او سئیں، برات کوں چوکھی دیر ہے، آخر اساں ٻئے پاسے ہی ونڄݨا ہوندے نا سئیں۔ او سئیں، بس پڄݨ آلی ہے سوہݨا۔ چلو ٹھیک ہے، انتظار کریندے ٻیٹھوں، 1.5 گھنٹہ تاں تھی ڳئے ٻیٹھے ہوئے، پتہ ہے کݙاں پڄسو۔ آ ویندے، آ ویندے۔ چلو انتظار کریندے ٻیٹھوں۔ سئیں، جشتر کوں کپڑے کیوں ولھیٹی ودو سئیں؟ او سئیں، ایکوں سی لڳدے۔ کیونکہ اے گرم رکھیسوں تاں ساݙی جیب وی گرم تھیسے۔ جیا سئیں جیا۔ ویسے ہی چوکھی دیر ہے برات کوں۔ او آ ڳئے وے سئیں۔ چاچا سئیں، کوئی جھمر شمر لاؤ، کوئی ساݙی روزی بݨے، ماشاءاللہ، اے ودوں سویل دے 1 روپیہ نہیں آیا۔ او پریشان نہ تھی ٻچہ، تہاکوں خوش کریسوں۔ جیڑھے ݙینہہ ولیمہ ہوسے نا، نیندر کٹھی تھیسے۔ او نیندر اساں کہیں کوں ݙیوݨی ہے، او ساکوں خوش کریسوں ݙوہیں کوں۔ بس تساں ہݨ رونق میلہ لاؤ، ہݨے جھمر شروع تھی ویندی ہے۔ او نکے، او جوانو، شاباش جھمر کھلاؤ، جھمر تاڑی لاؤ۔ آ خیر، آ جی بابا، پریشان نہیں تھیوݨا۔ او یار، ٹینشن نہ گھن، چاچا صحیح آکھیندا پئے، نیندر کٹھی تھیسے، زمیندار ہن۔ اچھا۔ ہاں، جھمر لاوا، او، ہاں۔ اور جو پیو، کوئی ساوے گھاہ ماہیا، چٹا جوڑا سوہݨا لڳدئی وے، ہک ہور سوا ماہیا۔ کرینداں میں تیݙی شادی، کرینداں۔ اے توں چلھا پی تے تیݙا ٹھنڈا ہووے جی۔ تیکوں بلو بدمعاش نال کی۔ ادا رمضان، میں چاہاں تے پورے علاقے کوں نال گھن آواں، جنج بݨا تے، پر میں ڳݨتری دے ݙو چار بندے ہی سانگ گھن آیاں، جو تیں تے زیادہ بوجھ نہ پوے۔ ہیں؟ رمضانا بھرا، پاݨی شاݨی دا بندوبست ہی ہے یا کائنا؟ نہ سئیں، او شربت بݨدی پئی ہے، سوہݨا، شربت پینے سوہݨا، اے کوئی مسئلہ ہے؟ واہ واہ، اے اچھا، گھوٹ واسطے۔ آ گئی شربت۔ اے گھوٹ واسطے اسپیشلی ہے؟ جی ہاں، تہاݙے واسطے علیحدہ بݨدی پئی ہے، شکر دی۔ اچھا، اچھا، واہ جی۔ ادا رمضانا، ہݨ نکاح پڑھواؤں۔ جی سر۔ جو ولا سویں ونڄݨے سفر ہے، ٹھیک ہے نا؟ بسم اللہ، بسم اللہ۔ ہاں، صحیح، قاضی صاحب، اے نا؟ جی ہاں سئیں، جی ہاں۔ اچھا، اچھا۔ اے نکاح پڑھاوݨ والا قاضی ہے یا طلاقیں والا قاضی ہے؟ نہ سئیں، نکاح پڑھاوݨ والا۔ اچھا۔ اے جی بات ہے۔ خاندانی لوگ ہیں نا۔ سئیں، سارے علاقے دے نکاح اساں پڑھیندوں۔ جی ہاں۔ عام قاضی نہیں سئیں، اساں پیو ݙاݙے کنوں امدے پیوں۔ سارے علاقے دے وݙے قاضی اساں سئیں۔ واہ، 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 کیا بات ہو گئی ہے۔ ٹھیک ہے۔ بسم اللہ کرو ولا۔ ادریس۔ جی سئیں۔ ادریس، رجسٹر کڈھ میرا پتر۔ آؤ سئیں۔ ہاں سئیں، ولا شروع کروں سئیں۔ ہاں تاں رمضانا، ولا نکاح شروع کروں۔ جی ہاں سئیں، بسم اللہ کرو سئیں۔ بسم اللہ کرو قاضی صاحب۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، جیوو پئے۔ ویسے گھوٹ دا ناں کیا ہے؟ او سئیں، گھوٹ دا ناں کیا ہے؟ اے گھوٹ کوں شے کھوا تے آؤ ہا۔ ابا، شے نکاح توں بعد ہوندی ہے۔ او ناں پچھدا پئے، ناں ݙسیس۔ کیا تھی ڳیا، خیر ہے؟ محمد۔ اے کیا تھی ڳئے؟ ہیں؟ او کیا ہی؟ خیر ہے ہݨ؟ ہاں جی، ہاں جی، ٹھیک ہے۔ آرام ہے نا؟ ہاں، ہاں، ہاں۔ ہاں، چلو صحیح، بسم اللہ کرو سئیں۔ اچھا سئیں۔ جی، شاہد ناں ہے سئیں میرا۔ اچھا، شاہد۔ جی ہاں۔ جی ہاں۔ اچھا سئیں، پیو دا ناں ݙساؤ ہا۔ ہاں، پیو دا۔ پیو دا، پیو دا، میں پتہ نہیں یار، کیا مسئلہ ہے۔ اے امدا کھڑے تے ویندا کھڑے۔ ہاں۔ اے خیر ہے سئیں؟ پتہ نہیں کیا وجہ ہے، میکوں آپ نہیں سمجھ آندی پئی جو پتہ نہیں سویرے کیا کھادس۔ میکوں لڳدے نکاح ساݙا 1:30 وڄے رات کوں پورا تھیسے۔ اوئے شکر کر جو تھی ونڄے۔ اچھا۔ ہاں، جیڑھی حالت ہے، میکوں لڳدے نکاح کائنا تھیسے۔ اوکھی ڳالھ ہے۔ نکاح the face double لڳسے جیڑھا حالت کیتی کھڑو ساݙے نال۔ ٹائم نہ سݨوا، تیکوں پیسے اوہو ݙیسوں جیڑھے تیرے بݨدن۔ بلیک میلنگ چنڳی ڳالھ کائنی، ہاں۔ جیویں پیا، خیر ہے ہݨ؟ جی، جی، ٹھیک ہے۔ کروں شروع؟ ہاں، ہاں، کرو شروع۔ ݙیکھ گھن۔ ہاں، ہاں۔ او ورنہ اڳلا بلیک میلنگ تے شروع تھی ڳئی۔ کہی؟ او خیر ہے سئیں، ٻال کوں کیا کھوا تے آئے سئیں؟ ہوا کھوائی ہے۔ او میکوں پتہ ہویا تاں میں، او کیا ہی؟ ہاں، کیا ہی؟ لوٹے وچ کوئی مرچاں پا ڳئے۔ یار دے پیو دا ناں کیا ہے؟ ہاں۔ کرو۔ گنو سئیں، شروع کرو سئیں۔ اچھا۔ ہک، ہک۔ ہݨ ٹھیک ہے۔ گنو، شروع کرو سئیں۔ اچھا سئیں، ٹھیک ہے۔ ہاں، ہاں، گنو، شروع کرو۔ ہک، ہک۔ او خیر ہے؟ جی، جی۔ خیر، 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 خیر ہے۔ خیر تاں کائنی۔ خیر ہے۔ خیر ہے۔ آکھیا ہم نا، پلو نال ویر، نہ راہسی ٹوپ تے نہ راہسی ٹائر، صرف بلو بدمعاش دی خیر۔ آکھیا ہم، شبانہ اگر میری نہ تھیسے تے تھیوݨ کہیں نہ نہیں ݙیساں۔